جݙے ودے رہوے۔ سبحان اللہ۔ اݙے اساں ہی لنگھدے ٹپدے ہیں۔ عزرائیل علیہ السلام دی یاری لڳ ڳئی ادریس نبی نال۔ اے جیرلے کہیں دی روح کڈھݨ آوے، یار دے رہے۔ ہائے، ہائے۔ ہک ݙینہوار میں گپ شپ ݙاڈھی لڳی پئی ہے۔ ادریس نبی پچھ گھدا، عزرائیل مریسیں کݙݨ؟ اوں آکھے وقت آیا جݙݨ۔ اوں آکھے کوئی رعایت شعایت؟ اوں آکھے رعایت شعایت کیا؟ اوں آکھے کیوں؟ اوں آکھے رعایت او نہیں ݙیندا، میں کیوں؟ جݙݨ ٹائم تھی ڳیا، فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون، آساں چپ کر تے روح قبض کر تے چلا ویساں۔ اوں آکھے مریسیں؟ اوں آکھے جی۔ فرمایا کݙݨ؟ اوں آکھے جیڑھے ٹائم تھی۔ اوں آکھے کݙاں توں کہیں کولوں ٹائم کولوں پہلے ہی ڳئیں؟ ٹائم ہی کائنی، بڑا مصروف ہاں۔ اوں آکھے اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے کائنی ڳیا؟ اوں آکھے کائنی ڳیا۔ اوں آکھے اڄ تک؟ اوں آکھے کہیں کول کائنی ڳیا۔ اوں آکھے میݙے کول تاں اٹھے ویلے آ۔ اوں آکھے تیرے نال یاری ہے نا؟ اوں آکھے یاری ہے؟ اوں آکھے ہا۔ اوں آکھے بھلا جیندے نال یاری ہووے بندہ اوندا آکھا منیندا نہیں؟ جیندی کہیں نال یاری ہووے بندہ اوندا آکھا منیندا نہیں؟ اوں آکھے جی ہا۔ اوں آکھے تیݙی میرے نال یاری؟ اوں آکھے ہا۔ اوں آکھے میݙی تیرے نال یاری؟ اوں آکھے ہا۔ اوں آکھے ول یار یاراں دا آکھا منیندے نہیں؟ اوں آکھے ہا۔ اوں آکھے ول ہک آکھا منواواں، منیسیں؟ اوں آکھے ہکو ہی تاں میݙا توں یار ہے، تیݙا آکھا نہ منیساں تاں ٻیا کیندا منیساں؟ اوں آکھے جݙݨ دا مرݨ the time آسی، ول تاں آسیں روح کڈھ تے چلا ویسیں۔ میݙا دل آہدے ایویں ذری ہک روح کڈھ چا، ول پا چا۔ ایویں ذری ہک روح کڈھ چا۔ عزرائیل علیہ السلام کیونکہ اللہ دے فرشتے مقرر۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ تیرا بندہ ٻیٹھا آہدے، میرا یار ٻیٹھا آہدے، روح کڈھ چا تے ول پا چا۔ اللہ بھلا ایندے مرݨ the time تھی ڳئے؟ اللہ فرمایا، اوں تیکوں آکھے مار۔ اوں آکھے صرف ذائقہ چکھا چا۔ اوں آکھے اللہ سئیں او جو آہدے ٻیٹھے ذائقہ چکھا چا، ول ایویں کراں چا۔ اللہ فرمایا، یاری لئی ای، نبھا چا۔ عزرائیل علیہ السلام روح کڈھی چا تے ول پاتی۔ بس میں ونڄاں؟ آپ فرمایا کوئی نہ، ہک ٻئی ڳالھ ہی۔ انہاں آکھیا کیا؟ آپ فرمایا ذری دل کوں خوف ݙیواوݨ واسطے ذری جہنم دا مشاہدہ تاں کرا چا، ݙیکھاں تاں سہی اللہ دی جہنم چوکھی سخت ہے۔ اللہ ہݨ ایویں ٻیٹھا۔ اللہ فرمایا چلو ݙکھا چا۔ یاری لئی ای، نبھا چا۔ جہنم دا مشاہدہ تھی ڳیا۔ بس میں ونڄاں؟ آپ فرمایا کوئی نہ، ہک ٻئی ڳالھ ہی۔ انہاں آکھیا ول کیا؟ آپ فرمایا ذری دل کوں خوش کرݨ واسطے جنت ݙکھا۔ ہݨ جنت دے بوہے دے اتے آئے کھڑے۔ سرائیکی اچ معنی ایویں بݨدے۔ آپ فرمایا ایویں ٻاہروں جھاتیاں مار تے ݙیکھو کھڑے۔ میکوں بوہا کھولݨ دا اختیار کائنی۔ آپ فرمایا تیݙے نال یاری ہووے تے بندہ اندروں ہی جنت نہ ݙیکھے، ول تیݙے نال یاری لاوݨ دا فائدہ؟ بوہا کھلواؤ۔ اندروں سیر کرو۔ آپ نے فرمایا اندروں سیر کرو۔ انہاں آکھیا، آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ تیرا بندہ ٻیٹھا آہدے جنت دے اندروں سیر کرے۔ اللہ فرمایا یاری لئی ای، نبھا۔ توجہ کرائے، توجہ، اے میرا موضوع آئی جیندی وجہ توں میں ایݙا پڑ ٻدھے، ایݙا وݙا حوالہ ݙتم تے ایݙا وݙا تہاݙا وقت گھدی کھڑاں تے ول چلو چس تاں پوری چاؤ چا۔ آپ نے فرمایا اللہ سئیاں ہݨ کیا کراں؟ اللہ دی ذات پاک نے فرمایا توں ایویں کر جنت بھیڄ۔ آپ فرمایا اللہ سئیاں تہاݙا قانون نہیں، تہاݙا حکم نہیں، تہاݙا حکم نہیں؟ اللہ فرمایا کیا؟ فرمایا جیڑھا ہک دفعہ جنت ونڄے قیامت تک او جنت چوں ٻاہر تاں کائنی آندا۔ اللہ دی ذات پاک نے فرمایا توں میکوں ایندی ضمانت ݙے چا۔ شخصی ضمانت ݙے چا، جنت بھیڄ۔ عزرائیل علیہ السلام فرمایا اللہ سئیں چلو میں ضمانت ݙینا، یاری جو لائی ٻیٹھا، یاراں دے پچھوں تے ول کرݨا پوسی۔ چلو ایکوں تاں جنت بھیڄاں۔ آپ فرمایا سوہݨا ادریس نبی، انہاں آکھیا جی۔ آپ فرمایا میں ضمانت ݙتی ٻیٹھاں، تساں جنت وچ ونڄو، جیڑھلے ٹائم پورا تھی ڳیا میں کنڈی کھڑکیساں، ول ٻاہر آ ونڄے، میں ضمانت ݙتی ٻیٹھاں، میں ضامن ہاں۔ آپ نے فرمایا چلو ٹھیک ہے، ایݙوں ضمانت تھی ڳئی، ایݙوں جنت وچ داخل تھی ڳئی۔ جنت وچ ڳئے، جنت دی سیر شیر کریندے ودن، ٹردے پھردے ودن، کھاندے پیندے ودن، الیندے پھریندے ودن، سیر شیر کریندے ودن۔ ایݙوں ٹائم جیڑھلے مکے، عزرائیل علیہ السلام کنڈی کھڑکائی۔ آپ آواز سݨی، کون؟ فرمایا عزرائیل۔ فرمایا خیر ہے؟ فرمایا ٹائم مک ڳئے، ٻاہر آؤ۔ آپ فرمایا کیا آکھئی؟ انہاں آکھیا جنت وچوں ٻاہر آؤ۔ آپ فرمایا کیا آکھئی؟ انہاں آکھیا جنت وچوں ٻاہر آؤ۔ آپ فرمایا جنت وچوں میں ٻاہر آواں؟ انہاں آکھیا جی ہاں۔ آپ فرمایا خیر تاں ہے، تیکوں پتہ کائنی؟ انہاں آکھیا کیا؟ آپ نے فرمایا توں جنت وچوں جو ٻاہر میکوں آکھݨا چاہنے تے کڈھݨا چاہنے، توں جنت وچوں ٻاہر نکلݨ دے ثبوت چا ݙے، میں جنت وچ رہݨ دے ثبوت چا ݙے۔ آپ نے فرمایا، تہاݙے کول جنت وچ رہݨ دے ثبوت ہن؟ انہاں آکھیا، جی ہن۔ آپ فرمایا، کتھے ہن؟ آپ نے فرمایا، اگر آکھیں تاں ول میں تیکوں جنت دے ثبوت ݙیواں رہݨ دے۔ انہاں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، تیݙی نگاہ چوکھا کم کریندی ہے؟ او آکھے، لوح محفوظ اتے جیڑھا کجھ لکھا کھڑے میں اکھ نال ݙیہدا ٻیٹھاں۔ آپ نے فرمایا، اتھاؤں ٻہہ تے تیکوں او ݙکھاواں؟ انہاں آکھیا، جی ہاں۔ توجہ کرائے جیڑھا میں لفظ ݙتے۔ آپ فرمایا، کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ پہلے تساں مردے ہاوے، اللہ زندہ کیتا۔ ہائے، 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 ہائے۔ ثم یمیتکم، اللہ تہاکوں موت ݙتی، ثم یحییکم، اللہ زندہ کیتا، و الیہ ترجعون، اللہ اپݨے کول سݙا۔ انہاں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، ہک قانون پورا تھی ڳئے؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، او ݙوجھا حکم لکھا کھڑے۔ فرمایا، کیا؟ فرمایا، وان منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا۔ اللہ کریم ذات پاک نے فرمایا، ہر کہیں کوں جہنم دا مشاہدہ کریساں، تیں میکوں جہنم دا مشاہدہ کرایا؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ نے فرمایا، ݙوجھا حکم وی پورا تھی ڳئے؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، تریجھا ثبوت ݙیواں؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، او لکھا کھڑے، وما ہم منھا بمخرجین، جیڑھا ہک دفعہ جنت وڑسی، قیامت تک جنت وچوں ٻاہر کائنا نکلسی۔ آپ نے فرمایا، حکم پورا ہے؟ انہاں آکھیا، جی ہاں۔ سنیو، تہاݙی توجہ ݙیکھݨا چاہنا تے تہاݙے عقیدے دے اتے تھوڑی جہی غور کراوݨا چاہنا۔ جیندا عقیدہ ڈانواں ڈول ہے، قرآن دی آیت پاک پڑھ تے ݙسیندا کھڑاں، اپݨے عقیدے دا قبلہ درست کر گھنائے۔ آپ نے فرمایا، حضور جی، آپ نے فرمایا، بندہ تیرا جنت وچ رہݨ دے ثبوت ݙتی ٻیٹھے، او آہدا ٻیٹھے، وما ہم منھا بمخرجین، جیڑھا ہک دفعہ جنت وچ ویسی، قیامت تک زندہ تاں رہسی، مگر جنت وچوں ٻاہر کائنا نکلسی۔ او پتہ چل ڳیا، جیڑھا جنت وچ رہندے، مردہ نہیں رہندا، زندہ رہندے۔ سنیو، تہاکوں مبارک ہووے، جتھاں ساݙے نبی ٻیٹھن، جتھاں صدیق ہن، جتھاں عمر ہن، اے زمین دا ٹکڑا ہی جنت ہے۔ جے ادریس نبی زندہ ہن، مصطفیٰ، صدیق، عمر وی زندہ ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری، شان صحابہ۔ جنت آلی آخری ڳالھ تے ول لجپال سید بادشاہ۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ Welcome to Al Muazzin Online Quran Academy, the best international platform for Quran and Islamic education. کیا آپ بھی اپنے بچوں کو قرآن پاک کی تعلیم دینا چاہتے ہیں، لیکن مدرسہ یا جامعہ بھیجنا ممکن نہیں؟ اب گھر بیٹھے آسان اور مؤثر حل موجود ہے۔ We offer online one-to-one classes، مستند اور کوالیفائیڈ استاد، تجوید کے ساتھ قرآن کی تعلیم، بچوں کے لیے دوستانہ تدریسی ماحول، انگلش میں پڑھانے کی سہولت، سسٹرز کے لیے female teachers. Why choose us? اپنی سہولت کے مطابق کلاس ٹائم کا انتخاب، والدین کے لیے ماہانہ پروگریس رپورٹ اور میٹنگ، عالمی معیار کا جدید آن لائن پلیٹ فارم، دنیا بھر کے سینکڑوں والدین کا اعتماد۔ قاری ناصر نواز، 03331292796، 03451292796۔ ایندا مطلب ہے عملہ رل ڳئے۔ واہ، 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 کیا واہ۔ چلو ہݨ اڳے ٹائم میݙا پیا چلدا ہئی، ہݨ ٹائم تہاݙا پیا چلدے، نعرہ تکبیر۔ اے نعرہ ڈھلا ہے بھائی۔ ڳالھ اے وے ضدی، میکوں سکا سکا نہ پئے ݙکھائے۔ ہاں، میکوں تکھا تکھا ہی ݙکھائے پئے۔ اے خون میݙے جسم تے، تے ماس میݙے جسم تے تہوں نہیں آندا، تہاݙا ساڑ ہے۔ ورنہ مولوی پھپھڑے ہوئے ہوندے ہن۔ مولوی ٻال بݨیندے پئے آہدے تے ول محلے والے آہدن، "کھاسی کݙوں، کھاسی کݙوں، کھاسی کݙوں؟" ول جیلے ختم دا سامان آیا پیا تے ول کھاندے، مولوی کھاندے ہی بلا ہن۔ نہ طعنے ݙتے کرو ساکوں۔ اساں کوئی تہاݙے کول کھانے، اساں سائیں دا لنگر کھانے۔ کون دیتا ہے دینے کو منہ چا، ہائے ہائے۔ والا ہے سچا۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ چلو میں ٻئی طرح کا چا، ساݙا چاچا شاکر شجاع آبادی۔ او آہدے، ونڄ شاکر توں نجف دے شاہ توں پن، ہک واری پن ول ونڈ ٻیٹھ۔ واہ، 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 کیا بات۔ ہک واری پن۔ ہک واری پن۔ کیا بات ہے۔ ڈھیر سارے مولوی آئے ودن، مزری کاوڑے شاوڑے ودے ہوندن، بس جی اللہ سے مانگو۔ کیندے کولوں؟ اللہ دی قسم ہے، او آپ انہاں دے ذالیں 12,000 منگدیاں ودی۔ نہ منگا کرو، گناہ تھی۔ نہ، اساں کوئی پینے، منگتے ہیں، بھکاری ہیں؟ اساں محمد دے غلام ہیں۔ ٻیاں کول نہ منگا کرو۔ ہاں، پیر نصیر الدین نصیر فرمیندن، اب تنگیِ داماں پہ نہ جا، اور بھی کچھ مانگ، ہے آج وہ مائل بادا، اور بھی کچھ مانگ۔ جن لوگوں کو شک ہے کہ کرم ان کا ہے محدود، ان لوگوں کی باتوں پہ نہ جا۔ اچھا، اڳلا شعر تاں ݙاڈھا ہوندا ہے، آخری ڳالھ کروں چا۔ آپ فرمیندن، کم ظرف نہ بݨ، ہاتھ بڑھا اور بھی کچھ۔ اے ہݨ کم ظرف جیڑھا ہے، ہیندی میں تشریح کراں چا۔ چھوٹے چھوٹے ہوندے ہاسے، ساݙے پاسے کپاہ لڳدی ہے، کݨک تھیندی ہے۔ پھٹی، ایکوں آہدن پھٹی۔ او جیڑھلے پھٹی